كله فلتو شعبية أدفانتج حزلك إسقاط أدفانتج إسقاط كف شعبية عوالا أو تلع حس أيهم نقرأك إساياس جيجنا أيو فتيس لا جيجنا أيو إساياس كين هو حتى قوم بيحو زرتيت الجدا فلان هو حاتسي منيو إساياس يبه سلا تجاروتيهم إذا عدي زي تجراوايد بحال جيجنا ها تتلعيلو خم نبر دور جيجنا عادي حين كان سعر ومنبر نحو حاتين عخايسي خندزي أنا جبره آتيلهم دو إساياس نعلامة أو زوله طفأت تقول نعلامة أو له شقط أيبل زيهم لونا كن إحنا يميبل عبد اللونا بير سوات أيبل كلهم بير سوات كل التعامت ملو بعلو نمرحة أير حيل خيدو تكسرين أو تكسينا أير حيل خيد يجوني كله خيد يجوني نايدا خيدنا نزن شنوتي ناي خيدنا دازن شنوتي ناي خيدنا ناله يجوني عبد عليه يخوني تشجد النير عبد عليه خني تشجد النير شعبي إساياس سبعيو ود تنبن سلده خوني خا سبعيو خوني كنقرك عد تنبن عداشوني يبلك الله ود تنبني جقنا أيو إساياس أقوم بحو سقين الخني نحوحات سقين الخ عم عكوري فوتي سلي يبلك الله قد كيتو خمزيت اللي على دير قد كيتو تملي سخ عن عنا برامايلك نعنا مربيلك حراي مثلنا هنا تقوم بحتي قدفوا ما مسي إساياس باي إساياس لا قدفوا مسي جقنا إساياس ما قدفوا مسي شلفتام شنتام رسح دفارن استفانو مسفانو لا تقوم بحقا تعدر للخا منيخا أمحارو إني لنقراتشو يا مارا تاتايقوچون من يهون لا هوهات متامنو كهونه وها زغناچوال ማለት ነው وها زغناچوال እንደዚህ وها ለትግራዋይ የማይሆን ህወሓት ለእናንተ ሊሆናችሁ አስባችሁ ከሆነ ተሳስታችኋል የምትጠቀሙበት ነገር ካለ ተጠቀሙበት ምክንያቱ የህወሓት ገንዘብ የህወሓት ንብረት ትግራዋይ ስለማይጠቀምበት በቃ ተጓዳኝ የሆነ ኃይል ነው የሚጠቀምበት ሁሉ ጊዜ አሁንም ተጠቀሙበት ቶሎ ብላችሁ ተጠቀሙበት ከፈለጋችሁ ካልሆነ ግን ህወሓት ይጠቅመናል ብላችሁ ከህወሓት ጋር መታደርጉት ውጣውረድ ኮንቱ ነው እኔም አለሁ መሐላችሁ ላይ እኔ አለሁ አላሰራችሁ በምንም ታም የት እንደተበላሸባችሁ ፋኖ አቃለሁ እኔ ካታተላችኋለሁ ትግል ነው ያዝኩት እኔ ፍትህ አይደለም የምጠይቀው እስከ መስዋዕት ነው የምታገላችሁ እናቶቻችን ደፍራችኋል ክብራችን አጉድፋችኋል ፋኖ የምትባል ወጠጦ ፋኖ የምትባል ቆሻሻ እናቶቻችን አቁሽሃል ክብራችን አጉድፋሃል እኛን እንፋረዳለን ልንገርህ እኛ እንፋረዳለን ከአማራ ህዝብ ግን ጸብ የለንም ፋኖ የምትባል ሁሉ ወጠጤ እንፋረዳለን ልንገርህ أنا سي هذا نقرأكم إساياس أنت مريح حكم سي تايس أقومكم نقولني إساياس تمريح الناس تايس أقومه كاو شراموت كاو اللي منجرين الشرموطة أو اللي علسوايا أو قالت تقوم بحاس ترخات مسجاردي حدا راز بتنت عد ملكة عطارت كنت مرحكات صبو تاقرني إساياس أم تايو علني إساياس إتاي سياسيل كامر حنا أخي إتاي أطويت آتيخا إزم قحافات أرارك كنقرك 3 عامت كاب إتبقى شغط كيتم حلالفو مسي إتبقى إيكونوميا وقسقاسة كيتقورو لحوت تبلم عاصمكم النور منيم رسي عمك يقولك هذكركم شعبيا كذكرك همو إزم مساخات قنبو حلالو أني قوام يو نعاق حالي ما قني أني قوام من تنفسس إنهم حزي قال جمر شعبية زواقع تقراوا يلي حافتلو قال زقبل تقراويتي يلي هي مسلك ستتنالها أتيس كما قال كنقرأ كان إتهي ما قال إتهي تدليخ ما قال إتهي سي تزيو خوي نقل مسقل صبا مسقل أبا مسقل عقل تنبا تقورون اللغة شعبية إزي حدا قال له ولا قال له ليز بيرتراون حدا قايو ليز بتقرايون حدا قايو
ክትፈልጥ ወለለኩም ቆማላት ለኹም ውሽጢ መዚዝኩም ወሰድዎም ንዓድሃሎ ወላ ናብ አንደርግራውንድ ለኩም ታይርባህ እዙ ግበር ንጹሃን ኤርትራውያን ፍትሖዮም ሻዕብያ በይዛኻሽ ፍትሖዮም ቶም ንጹሃን ኤርትራውያን አሰርካዮም ፍትሖዮም ጅግና ምስግዛ አይውዕሊ ጅግና ምስ ገለመለ አሰረ ይውዕሊ ጅግና ኢሳያስ ጅግና ኢኻ ኢሳያስ ጅግና ኢኻ ንዞም ኸዳዓት ላዕሊ ታሕቲ ደበልካዮም ካብ ጉድጓድ ናብ ሙጎጎ ካብ ሙጎጎ ናብ ጉድጓድ ናቀያየርካዮም ዝነበርካ ሻዕብያ ጅግና ይፈረቕ ኢሳያስ ማለት ኢሳያስ ጅግና ኢኻ እታ ደለኻያስ ትገብራ ኢኻ ጅቡቲ ዋይ ናለት ነይራ እሰም ምስ ጅቡቲ ኮይኖም ይሕለቁ ነይሮም ሕዚ ጅቡቲ መጽያ ገዛኻ ንተዓረቕ ትብላ በአምባሳደራ ገይራ ኢሳያስ ንተዓረቕ በይዛኻ አታ በይዛኻ ትብለካላ መን ጅቡቲ ምስ መን ኮይና እያ ትፍክር ነይረ ምስ መለስ ዘናዊ ኮይና ትፍክር ነይራ ምስ ኢትዮጵያ هزرات أخوينا بدبلوماتيا غير أتايتولا أتاقل قلني تولا نمن إساياس أتاتعارقني تولا إساياس غناتو كنتم غانم زنبهلوان جنرالات ريوم مميوم من يدغون كاتقراواي كعا مزم وربلاتات تشكر خوينكا طفاها ندق من تدحني خات واقع سلطان دبهال نجر بقعد غونة تقراواي أي حزي دنا قرلنا نحنا لوين خد نحنا كو جنبينا مندقنا حصورنا دنا قرينا يبلكالو تقراواي بابانا تزي غوينكا ولا نطفاها بقال أيت من راح يبلكالو مسمن دات واقع تقراواي نقرنس مسمن تواقع ፖለቲካ ምስ መለስ ሞይታ እያ መን ይልካ መለስ እንዲ ቀቲሉ ዋርኸደ ባዕሉ መለስ ባዕሉ ይቀቲሉ ዋዝ ኸደ ኣብ ትግራይ ዘሎ ፀገም እናፈለጠ ስልጣኑ ከይንጣቅ መለስ ጻድቃን ስልጣንኩም እንጥሎ ምን ገይርዎ ደማ ነይሩ እንታይ ደኻዳ ሓፍ ይብለካሎ ንመለስ ዘናው ስልጣን ምምንጣል ማለት በጻድቃን ገብረ ትንሳኤ እንተ ኮይኑ ከምትስኩም ትልዎ ጸለመ ጻድቃን ትግራዋይ ኾነ هم غير خا ملس بليص خاطاب صدقا انت زرنيا كما غير خا كلتهم تغار انديم هو كلتهم موران انديم هو نملس من طلو تلس تاي واي دبلكال صدقان دامطو ديو صدقان غرمو ديو صدقان دسيسا ديو صدقان ايخونه دمص وتعوت